9-باب. ھەزرىتى ئەيسا 12 شاگىرتىنى چاقىرىپ، ئۇلارغا ھەرقانداق جىننى ھەيدەش، كېسەللەرنى ساقايتىش قۇدرىتى ۋە ھوقۇقىنى بەردى. ئاندىن ئۇلارنى خۇدانىڭ پادىشاھلىقى ھەققىدىكى خۇش خەۋەرنى تارقىتىش ۋە كېسەللەرنى ساقايتىشقا ئەۋەتتى. ئۇ شاگىرتلىرىغا: سىلەر سەپەردە ھېچ نەرسە ئالماڭلار، نە ھاسا، نە خوجۇن، نە نان، نە پۇل ئېلىۋالماڭلار، ھەتتا بىرەر ئارتۇق كۆڭلەكمۇ ئېلىۋالماڭلار. بىر يۇرتقا بارغىنىڭلاردا، قايسى ئائىلىدە قارشى ئېلىنساڭلار، ئۇ يەردىن كەتكۈچە شۇ ئائىلىدىلا تۇرۇڭلار. ئەگەر بىرەر يەردىكى كىشىلەر سىلەرنى قارشى ئالمىسا، ئۇ يەردىن ئايرىلغىنىڭلاردا، ئۇلارنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن ئايىغىڭلاردىكى توپىنى قېقىۋېتىڭلار، دېدى. شاگىرتلار يولغا چىقىپ، ھەممە يېزا-قىشلاقلارنى ئارىلاپ، خۇش خەۋەرنى تارقىتىپ، كېسەللەرنى ساقايتتى. جەلىلىيىدىكى ھېرود خان ھەزرىتى ئەيسانىڭ ئىشلىرىدىن خەۋەر تېپىپ، گاڭگىراپ قالدى. چۈنكى بەزىلەر: «بۇ ئىشلارنى قىلىۋاتقان كىشى يەھيا پەيغەمبەر ئىكەن. ئۇ تىرىلىپتۇ» دېسە، يەنە بەزىلەر: «بۇرۇن ئاجايىپ مۆجىزىلەرنى ياراتقان ئىلياس پەيغەمبەر ياكى باشقا قەدىمكى پەيغەمبەرلەرنىڭ بىرى قايتىدىن تىرىلىپتۇ» دەيتتى. مەن يەھيانىڭ كاللىسىنى ئالىدىغان ئىدىم. ئەمدى بۇ گەپلەرنى ئاڭلاۋاتىمەن. بۇ ئىشلارنى قىلىۋاتقان كىشى زادى كىمدۇ؟ دېدى ھېرود خان. شۇنىڭ ئۈچۈن ئۇ ھەزرىتى ئەيسا بىلەن كۆرۈشۈشنىڭ يولىنى ئىزدىدى. 12 شاگىرت قايتىپ كېلىپ، ئۆزلىرىنىڭ قىلغان ھەممە ئىشلىرىنى ھەزرىتى ئەيساغا مەلۇم قىلدى. ھەزرىتى ئەيسا باشقىلارغا ئۇقتۇرماي، ئۇلارنى بەيتسايدا دېگەن يېزىغا ئېلىپ ماڭدى. بىراق، بۇنىڭدىن خەۋەر تاپقان خالايىقمۇ ئۇنىڭغا ئەگىشىپ كەلدى. ھەزرىتى ئەيسا ئۇلارنى قارشى ئېلىپ، ئۇلارغا خۇدانىڭ پادىشاھلىقىغا دائىر ئىشلارنى چۈشەندۈردى ۋە كېسىلى بالانى ساقايتتى. كۈن ئولتۇرۇشقا ئاز قالغاندا، 12 شاگىرتى ھەزرىتى ئەيسانىڭ ئالدىغا كېلىپ: «خالايىقنى تارقىتىۋەتكەن بولسىڭىز، ئۇلار ئەتراپتىكى يېزا-قىشلاقلارغا بېرىپ تاماق يېسۇن ۋە قونغۇدەك جاي تاپسۇن، چۈنكى بۇ خىلۋەت جاي ئىكەن» دېدى. لېكىن ھەزرىتى ئەيسا: «ئۇلارغا ئۆزۈڭلار تاماق بېرىڭلار» دېدى. «بىزدە پەقەتلا بەش نان بىلەن ئىككى بېلىق بار. تاماق سېتىۋېلىپ ئەكېلىپ بېرىڭلار دېمەكچىمۇ سىز؟» دېيىشتى ئۇلار ھەيران بولۇپ. چۈنكى شۇ يەردە يىغىلغان ئەرلەرنىڭلا سانى تەخمىنەن 5000چە بار ئىدى. ھەزرىتى ئەيسا ئۇلارغا: «خالايىق 50تىن 50تىن بۆلۈنۈپ ئولتۇرسۇن» دېدى. شاگىرتلار كۆپچىلىكنى ھەزرىتى ئەيسانىڭ دېگىنى بويىچە ئولتۇرغۇزدى. ھەزرىتى ئەيسا بەش نان بىلەن ئىككى بېلىقنى قولىغا ئېلىپ، ئاسمانغا قاراپ، خۇداغا شۈكۈر ئېيتتى. ئاندىن نانلارنى ئوشتۇپ، كۆپچىلىككە تارقىتىپ بېرىش ئۈچۈن شاگىرتلىرىغا بەردى. ھەممەيلەن يەپ تويدى. شاگىرتلار ئېشىپ قالغان نان بىلەن بېلىقنىڭ پارچىلىرىنى يىغىۋىدى، 12 سېۋەت چىقتى. بىر كۈنى ھەزرىتى ئەيسا ئۆزى يالغۇز دۇئا قىلىۋاتاتتى. ئۇنىڭ يېنىدا شاگىرتلىرىلا بار ئىدى. ھەزرىتى ئەيسا ئۇلاردىن: «خالايىق مېنى كىم دەپ بىلىدىكەن؟» دەپ سورىدى. «بەزىلەر سىزنى چۆمۈلدۈرگۈچى يەھيا دەيدۇ، بەزىلەر ئىلياس پەيغەمبەر دەيدۇ ۋە يەنە بەزىلەر باشقا قەدىمكى پەيغەمبەرلەرنىڭ بىرى تىرىلىپتۇ دەيدۇ» دەپ جاۋاب بەردى شاگىرتلار. ھەزرىتى ئەيسا ئۇلاردىن: «سىلەرچۇ؟ سىلەر مېنى كىم دەپ بىلىسىلەر؟» دەپ سورىدى. «سىز خۇدا تەيىنلىگەن قۇتقۇزغۇچى مەسىھ ئىكەنسىز» دەپ جاۋاب بەردى پېترۇس. «ھازىر بۇ ئىشنى ھېچكىمگە تىنماڭلار» دەپ بۇيرۇدى ھەزرىتى ئەيسا ئۇلارغا. «چۈنكى ئىنسان ئوغلى نۇرغۇن ئازاب-ئوقۇبەت تارتىشى كېرەك. ئاقساقاللار، ئالىي روھانىيلار ۋە تەۋرات ئۇستازلىرى ئۇنى رەت قىلىپ ئۆلتۈرگۈزىدۇ. لېكىن ئۇنى ئۆلتۈرسىمۇ، ئۇ ئۈچىنچى كۈنى تىرىلىدۇ. ھەزرىتى ئەيسا كۆپچىلىككە يەنە مۇنداق دېدى: كىمدە-كىم ماڭا ئەگىشىشنى خالىسا، ئۆز خاھىشىدىن ۋاز كېچىپ، ئۆزىنىڭ كىرېستىنى كۆتۈرۈپ، ھەر كۈنى ماڭا ئەگەشسۇن. چۈنكى ئۆزى ئۈچۈنلا ياشايدىغانلار، ئەكسىچە، ھاياتىدىن مەھرۇم بولىدۇ. بىراق ئۆز خاھىشىدىن ۋاز كېچىپ، مېنىڭ ئۈچۈن ياشايدىغانلار ھاياتىنى ساقلىيالايدۇ. بىر ئادەم پۈتۈن دۇنياغا ئىگە بولۇپ، ھاياتىدىن مەھرۇم قالسا، بۇنىڭ نېمە پايدىسى بولسۇن؟ ئەگەر كىمدە-كىم مەندىن ۋە مېنىڭ سۆزلىرىمدىن نومۇس قىلسا، ئىنسان ئوغلى بولغان مەنمۇ ئۆزۈمنىڭ، ئاتامنىڭ ۋە مۇقەددەس پەرىشتىلەرنىڭ شان-شەرىپى ئىچىدە قايتىپ كەلگىنىمدە، ئۇنىڭدىن نومۇس قىلىمەن. بىلىپ قويۇڭلاركى، بۇ يەردە تۇرغانلارنىڭ بەزىلىرى خۇدانىڭ پادىشاھلىقىنى كۆرمىگۈچە ئۆلمەيدۇ. تەخمىنەن 8 كۈندىن كېيىن، ھەزرىتى ئەيسا پېترۇس، يۇھاننا ۋە ياقۇپنى ئېلىپ، دۇئا قىلىش ئۈچۈن تاغقا چىقتى. ھەزرىتى ئەيسا دۇئا قىلىۋاتقىنىدا، ئۇنىڭ يۈزى ئۆزگەردى. كىيىملىرى ئاپئاق بولۇپ، چاقماقتەك چاقنىدى. توساتتىن مۇسا پەيغەمبەر ۋە ئىلياس پەيغەمبەر پەيدا بولۇپ، ئۇنىڭ بىلەن سۆزلىشىشكە باشلىدى. ئۇلار خۇدانىڭ پارلاق نۇرى ئىچىدە ئايان بولۇپ، ھەزرىتى ئەيسا بىلەن ئۇنىڭ خۇدانىڭ ئىرادىسىنى ئەمەلگە ئاشۇرۇش يولىدا يېرۇسالېمدا قۇربان بولىدىغانلىقى توغرىسىدا سۆھبەتلەشتى. پېترۇس ۋە ئۇنىڭ قېرىنداشلىرىنى ئۇيقۇ باسقان ئىدى. ئۇلار ئۇخلاپ ئويغانغاندا، ھەزرىتى ئەيسانىڭ پارلاق نۇرىنى ۋە ئۇنىڭ بىلەن بىللە تۇرغان مۇسا پەيغەمبەر ۋە ئىلياس پەيغەمبەرنى كۆردى. بۇ ئىككى پەيغەمبەر ھەزرىتى ئەيسادىن ئايرىلغان ۋاقىتتا، پېترۇس ئۆزىمۇ تۇيمىغان ھالدا ھەزرىتى ئەيساغا: «ئۇستازىم، بۇ يەردە بولغىنىمىز نېمە دېگەن ياخشى! بىرى سىزگە، بىرى مۇسا پەيغەمبەرگە، يەنە بىرى ئىلياس پەيغەمبەرگە دەپ بۇ يەرگە ئۈچ كەپ ياسايلى» دېدى. پېترۇس گەپ قىلىۋاتقاندا، بىر بۇلۇت پەيدا بولۇپ، ئۇلارنى قاپلىۋالدى. شاگىرتلار بۇلۇت ئىچىدە قالغىنىدا قورقۇشۇپ كەتتى. تۇيۇقسىز بۇلۇتتىن خۇدانىڭ ئاۋازى ئاڭلىنىپ، «بۇ مېنىڭ ئوغلۇم، مېنىڭ تاللىغىنىم. ئۇنىڭ سۆزىگە قۇلاق سېلىڭلار» دېدى. ئاۋاز توختىغاندىن كېيىن ئۇلار ھەزرىتى ئەيسانىڭ ئۆزى يالغۇز قالغانلىقىنى كۆردى. شاگىرتلار بۇ ئىشنى ئۇزۇن ۋاقىتقىچە ھېچكىمگە تىنمىدى. ئەتىسى ھەزرىتى ئەيسا ئۈچ شاگىرتى بىلەن بىللە تاغدىن چۈشكەن ۋاقتىدا، نۇرغۇن كىشىلەر ئۇنى قارشى ئالغىلى چىقتى. توپنىڭ ئىچىدىن بىرەيلەن تۇيۇقسىز ۋارقىراپ: «ئۇستاز، ئوغلۇمغا كۆڭۈل بۆلگەيسىز. ئۇ بىرلا بالا ئىدى. ئۇنىڭغا دائىم بىر جىن چاپلىشىۋېلىپ، ئۆزىچىلا ۋارقىراپ-جارقىراپ كېتىدۇ. بەزىدە پۈتۈن بەدىنى تارتىشىپ قېلىپ، ئاغزىدىن ئاق كۆپۈك كېلىدۇ. جىن ئۇنى دائىم قىيناپ، ئارام بەرمەيدۇ. شاگىرتلىرىڭىزدىن بۇ جىننى ھەيدىۋېتىشنى ئۆتۈنۈپ سورىغان ئىدىم، بىراق ئۇلارنىڭ قولىدىن كەلمىدى» دېدى. «ھەي، ئېتىقادسىز ۋە چىرىك ئەۋلاد! مەن سىلەر بىلەن بىللە بولۇپ، سىلەرنىڭ يەنىلا ماڭا ئىشەنمىگەنلىكىڭلارغا يەنە قاچانغىچە بەرداشلىق بېرەي؟» دېدى ھەزرىتى ئەيسا. ئاندىن ھېلىقى كىشىگە: «بالاڭنى ئېلىپ كەل» دېدى. بالا كېلىۋاتقاندا، جىن ئۇنى يەرگە يىقىتىپ، پۈتۈن بەدىنىنى تارتىشتۇرۇۋەتتى. بىراق ھەزرىتى ئەيسا جىننى ھەيدىۋېتىپ، بالىنى ساقايتتى ۋە ئۇنى ئاتىسىغا تاپشۇرۇپ بەردى. كۆپچىلىك خۇدانىڭ كۈچ-قۇدرىتىگە ھەيران بولۇشتى. كۆپچىلىك ھەزرىتى ئەيسانىڭ قىلغان پۈتۈن ئىشلىرىغا ھەيران بولۇپ تۇرغاندا، ھەزرىتى ئەيسا شاگىرتلىرىغا: «ئاڭلاپ قويۇڭلار، بىرسىنىڭ ساتقۇنلۇقى بىلەن ئىنسان ئوغلى باشقىلارنىڭ قولىغا تاپشۇرۇپ بېرىلىدۇ، دېدى. بىراق ئۇلار بۇ سۆزنىڭ مەنىسىنى چۈشىنەلمىدى، چۈنكى بۇنىڭ مەنىسى قەستەن يوشۇرۇلغان ئىدى. ئۇلار ئۇنىڭدىن بۇ سۆزنىڭ تېگىنى سوراشقىمۇ پېتىنالمىدى. شاگىرتلار زادى كىمنىڭ ئەڭ ئۇلۇغ ئىكەنلىكىنى ئۆزئارا تالاش-تارتىش قىلىشىۋاتاتتى. ئۇلارنىڭ نېمە ئويلاۋاتقانلىقىنى بىلگەن ھەزرىتى ئەيسا كىچىك بىر بالىنى يېنىدا تۇرغۇزۇپ، شاگىرتلارغا: «كىم مېنى دەپ بۇنداق كىچىك بالىنى قوبۇل قىلسا، مېنى قوبۇل قىلغان بولىدۇ. مېنى قارشى ئالسا، مېنى ئەۋەتكۈچىنى قارشى ئالغان بولىدۇ. ئاراڭلاردا ئۆزىنى ئەڭ تۆۋەن تۇتقىنى خۇدانىڭ نەزىرىدە ئەڭ ئۇلۇغ بولىدۇ» دېدى. يوھاننا ھەزرىتى ئەيساغا: «ئۇستاز، سىزنىڭ نامىڭىز بىلەن جىنلارنى ھەيدەۋاتقان بىرسىنى كۆردۇق. لېكىن ئۇ بىزگە ئوخشاش سىزگە ئەگەشمىگەنلىكى ئۈچۈن بىز ئۇنى توستۇق» دېدى. «ئۇنى توسماڭلار، چۈنكى سىلەرگە قارشى تۇرمىغانلار سىلەرنى قوللىغانلاردۇر» دېدى ھەزرىتى ئەيسا ئۇنىڭغا. ھەزرىتى ئەيسا ئۆلۈپ، ئاندىن تىرىلىپ، ئاسمانغا ئېلىپ كېتىلىدىغان كۈنگە ئاز قالغاندا، يېرۇسالېمغا بېرىشنى قەتئىي قارار قىلدى. بۇنىڭ ئۈچۈن ئۇ ئالدىن ئادەم ئەۋەتتى. ئۇلار سامارىيە ئۆلكىسىدىكى بىر يېزىغا كېلىپ، ھەزرىتى ئەيسانىڭ كېلىشى ئۈچۈن تەييارلىق قىلىشقا كىرىشتى. بىراق، سامارىيلىكلەر ھەزرىتى ئەيسانى يېرۇسالېمغا ئىبادەت قىلىشقا بارىدىكەن دەپ قارشى ئالمىدى. ئۇنىڭ شاگىرتلىرىدىن ياقۇپ بىلەن يوھاننا بۇ ئەھۋالنى كۆرۈپ، «ھەي رەببىم، ئۇلارنى كۆيدۈرۈۋېتىش ئۈچۈن ئاسماندىن ئوت ياغدۇرۇشنى ئۆتۈنسەك قانداق دەيسىز؟» دېدى. لېكىن ھەزرىتى ئەيسا بۇرۇلۇپ، ئۇلارنى ئەيىبلىدى. ئاندىن ئۇلار باشقا بىر يېزىغا كەتتى. ئۇلار يولدا كېتىۋاتقاندا، بىر كىشى ھەزرىتى ئەيساغا، «سىز قەيەرگە بارماڭ، مەن سىزگە ئەگىشىپ ماڭىمەن» دېدى. بىراق ھەزرىتى ئەيسا، «تۈلكىنىڭ ئۆڭكۈرى، قۇشنىڭ ئۇۋىسى بار. بىراق ئىنسان ئوغلىنىڭ بېشىنى قويغۇدەك يېرىمى يوق» دېدى ئۇنىڭغا. ئۇ يەنە باشقا بىر كىشىگە، «ماڭا ئەگەشكىن» دېدى. بىراق ھېلىقى كىشى باھانە كۆرسىتىپ، «ئۇستاز، ئاتام ئۆلۈپ، ئۇنى يەرلىككە قويغۇچە كۈتۈپ، ئاندىن سىزگە ئەگىشەيچۇ» دېدى. «ئۆلگەنلەرنى روھىي ئۆلۈكلەر ئۆزلىرى يەرلىككە قويسۇن. سەن بولساڭ بېرىپ، خۇدانىڭ پادىشاھلىقىغا دائىر خۇش خەۋەرنى تارقات» دېدى ھەزرىتى ئەيسا ئۇنىڭغا. يەنە بىرسى، «ھەي ئۇستاز، مەن سىزگە ئەگەشمەكچىمەن، بىراق ئاۋۋال ئۆيۈمگە بېرىپ، ئۆيدىكىلەر بىلەن خوشلىشىپ كېلەي» دېدى. «قوش ھەيدەۋېتىپ، توختىماي كەينىگە قارايدىغان ئادەمدەك، بۇرۇنقى ھاياتىڭلاردىن مېھرىڭلارنى ئۈزەلمىسەڭلار، خۇداغا خىزمەت قىلىشقا لايىق بولمايسىلەر» دېدى ھەزرىتى ئەيسا ئۇنىڭغا.